سأقوم بعرض نماذج امتحان خاصة بعدة مواد. مادة مثلا الأولى هي مادة gestion d'entreprise. gestion d'entreprise لدينا الأسئلة تكون على الشكل التالي: expliquer l'approche traditionnelle de l'entreprise autant qu'unité de production. Établir une classification des entreprises selon les critères juridiques. Quelle différence faites-vous entre une structure hiérarchique et une structure fonctionnelle? Que représente cette structure ou ce schéma؟ بالنسبة لهذا الشيما عندنا ماذا تمثل بالنسبة للشركة عربة تقليدية، ما معنى يعني بالنسبة للإنتاج. لدينا هنا إيطابليغ اون كلاسيفيكاسيون، تصنيف مؤسسة حسب الأطر القانونية. ما هو الفرق بين الهيكلة هيرارشيك والهيكلة فونكسيونيل؟ كو ريبريزونت ماذا تمثل هذا النموذج؟ هذا بالنسبة لسؤال جيستيون دونتربريز. ما هي الإجابة؟ نرى الإجابة فقط، سنذهب إلى الإجابة. ها هي الإجابة. ماذا لدينا؟ لدينا réponse de l'attrapage. C'est un attrapage. L'approche traditionnelle. سأترككم لكي تعملوا صورة، سأحاول بعدين أن أنزل هذا الامتحان، نموذج الامتحان. l'entreprise transforme يعني بالنسبة للأجوبة تكون على شكل نص هكذا، أو على شكل نص، أو على شكل يعني هذا الرمز. مثلا لدينا l'approche traditionnelle، عندنا le travail fourni، l'équipement، consommation intermédiaire، ce sont des entrants يعني مدخلات. لدينا عملية البرودكسيون، وعندنا des extrants اللي هما لي بيان و لي سيرفيس، يعني ماذا نحصل على لي بيان و لي سيرفيس، يعني من أجاب به بطريقة صحيحة ومن وضع كذلك هذا الشكل هذا صحيح. classification de l'entreprise selon les critères juridiques. لدينا les entreprises du secteur public، لدينا entreprises publiques et les entreprises semi-publiques. les entreprises privées، لدينا l'entreprise individuelle، la société، la coopérative. كذلك من وضع هذا الرمز هذا وهذا الشكل هذايا مخطط كذلك هو مخطط صحيح. هذا بالنسبة للإجابة الأولى. بالنسبة للإجابة الثانية الإجابة الثالثة réponse de rattrapage. لدينا ما هو الفرق بين الستركتور hiérarchique و la structure fonctionnelle. structure hiérarchique، chaque élément du système ou du sous-système relève d'un seul chef، يعني كل واحد عنده مسؤول واحد عليه، يعني كل معامل لديه مسؤول واحد. La ligne de l'autorité doit être directe entre le supérieur et le subordonné، يعني بالنسبة لشكل الأوامر. كذلك la structure fonctionnelle تكون بهذا الشكل، يعني تعتمد على domaine de sa compétence، تعتمد على les compétences. بالنسبة للسؤال الأخير أو الجواب الأخير، la structure هي structure le staff and line، وهي structure fonctionnelle avec une relation hiérarchique. هذا هما الأجوبة بالنسبة لمادة لا جيستيون دونتربريز. بالنسبة للسؤال الآخر، الأسئلة الأخرى، لدينا أسئلة خاصة بمادة ريزو ولا انستالاسيون أو ريزو. انستالاسيون ريزو لدينا كيسيون كومبليتي لي ديفينيسيون سويفونت، تتميم التعاريف التالية. هذا التعريف ماذا تقول؟ l'active directory ما هو دورها؟ son rôle. composant active directory sont، يعني ما هي مكونات l'active directory. لدينا les attributs d'un compte utilisateur peut être quoi؟ compléter le tableau suivant. لدينا l'adresse IP تبدأ من هاد الأربع أرقام إلى ماذا؟ هذا مثال فقط. وهنا يعني الطالب يكتب هنا ويكتب هنا الإجابة. وهنا لو ماسك دو سوريزو يعني يكمل هاد الفراغات. بالنسبة للسؤال الثالث، quelle est la réponse correcte؟ l'auteur يربط ما بين 2 هيب 2 شبكات دو ريزو، أو 2 كارت ريزو يعني بطاقة الشبكة، أو 2 بون يعني جسرين.
Quels sont les avantages du réseau client serveur؟ ما هي الفائدة ولا المميزات الإيجابية الخاصة بهيكلة كليون سيرفر؟ لدينا sécurité centralisée يعني أمن centralisé, un point de défiance unique, des sauvegardes centralisées, une réduction des coûts d'exploitation. يعني هنا يختار الطالب أي منهما الإجابة الصحيحة. السؤال الرابع: quels sont les avantages et inconvénients d'une architecture poste à poste في الشبكة ولا في الريزو؟ هذا تقريبا الأسئلة التي فقط سأجيكم أجوبة هي بالنسبة لريبونس انستالاسيون ريزو. لدينا l'active directory, les services d'annuaire fournis par Microsoft, son rôle gérer et administrer un réseau informatique, les composants d'Active Directory ما هي المكونات, les ressources, les objets et les attributs. Les objets et les attributs. Les attributs d'un compte utilisateur لدينا تقدر تكون بالنسبة للcompte utilisateur قادر يكون فيه le nom, le prénom d'utilisateur ainsi que son adresse électronique ومعلومات أخرى. Les attributs et les objets. كذلك هنا باش نلاحظوها لو سيما فيه تقريبا كل المعلومات. يعني هنا الطالب حتى انه يجيب يعني كلمة جملة مختصرة الإجابة تعتبر صحيحة. هنا بالنسبة لزادرس اي بي كذلك عندنا بالنسبة لريبونس أجوبة الخاصة بهاد الأسئلة. السؤال الثالث والسؤال الأخير بالنسبة هذا رقم 4. السؤال رقم 4 أو الجواب رقم 4: les inconvénients d'un réseau égal à égal ولا بالنسبة لشبكة architecture ليس ريزو سي architecture عفوا هنايا architecture peer to peer ولا égal à égal. بالنسبة لزافونتاج عندنا les inconvénients: ce système n'est pas du tout centralisé, ce qui rend difficile à administrer يعني بالنسبة للتسيير تاعو يكون صعب. لا سيكوريتي بالنسبة للأمن يكون ضعيف. يعني هنا تقريبا كل إجابة. وهنا ان كو ريدوي بالنسبة للبير تو بير سهلة للتركيب و simplicité à toute épreuve. بالنسبة هذوما الأسئلة يعني أسئلة بسيطة وعبارة عن مفاهيم عامة أو دي كونيسونس دو باز في هاد المادة مادة جيستيون دونتربريز. نتمنى نكون أفدتكم لبعض الأشياء البسيطة بالنسبة لهاد الأسئلة ونوعية الأسئلة بالنسبة للطلاب وبالنسبة للأساتذة أول مرة يدرسون. ونحن دائما في التعلم حتى ولو كان لدينا عدة سنوات. وشكرا لكم، إلى فيديو آخر إن شاء الله.